kulanti wanaagsan daawadayaal ku soo dhawaada wareysi gaar ah oo kooban oo aanu la yeelanay mujaahid sahle halgan waxaan joognahay dadhowr mujaahid soo dhawow mar kale waxaanu maanta wareysigeenan ku soo qaadanayna arrimo ka duwan inta badan dhinaca siyaasadda iyo arrimaha bulshada ee caanka ku tahay difaaca qaranka ugu horeyn bal waxaan ku weydiinayaa caawa fanka markaad soo gelaysay wareysi aad dhowaan bixisay waxaad sheegtay in caqabado badan ay kaa soo mareen oo familigaagu uu aad uga aaminsanaa ma garanaysaa ee sensitive qaladaa bal ka waran caqabadii fanka kaa soo maray markii aad soo gelaysay horsi yuusuf caqabadaha fanku way badan yihiin way laakiin anigu waxaan ahaa ardayd dhigatay iskuulka Faarax Xumaar marka iskuulada waxaa loo ciyaari jiray basket baa la ciyaari jiray tartan baa iskuulada hargeysa dhan geli jireen marka waxaa la iga dhigay waxaan ahaa qof ilaa xad fudud ayaan ahaa oo wax walba maxay ahayday geli kara dabadeedna waxaa la iga dhigay inaan ka qayb galo ardaydii u ciyaarisay iskuulka Faarax Xumaar anagoo garoonkan timacaddo oo cusub oo markaa la dhisay ku ciyaarayna ayaa waxaan arkay allaah raxme abdiyarana beri dhowd bu dhintay xuurana wuxuu ku dhintay kaam bokor maxamed cabdixaash xuuro ayaa iyagoo bahalkiisa armoniya laydhaa tumanaya maasaan ku yihi niyo waxaan jecelahay heesahaase maxaa hayday maydun heesii tumi mase igu yidhaahdeen maxaad qaadi kartaa saan ku hees cumar dhuula ah masal waa tii saan ku tegey eelasha baryo baryana tegey eelasha basay gulaadee waad qaadi karaysaa heestee laakiin inaad maxaa hayday de miisiga la qabsan karto beri noo kaale beridii baanu tegey fanka horta halkaasaan ka bilaabay waxay guulana waad la qabsan kartaa waanad heesi kartaa fanka waxaa laga aaminsanaa wax qalada wallaahi dadkii fankii horena waxay ahaayeen ibni aadanka la sheegay ibni aadanka ugu sharafta badan maxaa ahayday ugu wanaagsan ugu dembiga yar ayay ahaayeen halkaasaan dabadeedna ka bilaabay fankii inamadii baaska macalimiinta intay yimaadaan bay odhan jireen maxaa ahayday baaskaad ciyaari waa xamar baa tegeysaa ciyaaraha goboladaad ka qayb gelaysa anigu waxaaban karaahiisanayaaba waxaan la ordayay jaranjarada la koreeyay laga soo degaya adoon kubadba bilaabin baa lagona waa lagu hafta saaraya xiiqaasaaban diiday markaa fanka halkaasaan ka bilaabay way in caqabadihii aad faamiliga kala kulantay maxaad ka xasuusataa dee caqabadihii aan faamiliga kala kulmay aad bay u fara badnaayeen hooyaday way ka degi weyday ilaa imikay ka degi laaday hooyaday hooyaday imika soo anu london maan tegi waxay gu tiri hooyo shaqa dhaantay dayadayata ayay gu tiraada marka fanku wax xun ma ahaa fanku haddaad xumaysana de qof xumaadayoo kale un haddii aad de heestaada iyo waxaaga iyo fankaaga ku ekaatana fanku waa wax wanaagsan laakiin waxba waxaan daba socday la sheegayo faraha badan leh ayaan qaban in fanka dee lagu laado mar walba way waxaa jirta laba heesood oo aada leedahay oo aada caan u ah inkastoan u malaynaya mid inaan laguba aqoon oo heesta kambaala iyo heesta cabaar baan ku sugayay labadaa heesood sidee bay ku yimaadeen qisooyinkooda horta labada heesood mid allaah raxme waxaa ii dhiibay cabdinaasir macalin caydiid oo macalinkaygii fanka ahaa ayaa ii dhiibay oo ninbaa uga soo diray mala yaman uga soo diray isagaa codeeyey marka ninkuna wuxuu kaga hadlayay waayihiisa iyo waqtigiisa dabadeedna cabdinaasir baa labadii kun bay ahayd markuu ii dhiibay laakiin labadii kun iyo lixdii ayaan soo saarno duuma heesta marka heestu dadku waxay u haystaanna anigay khusayse aniga cabdinaasir macal caydiid allah unaxariista ayaa ii dhiibay oo waatan mbala may cabaar baan ku sugayo heesta cabdinaasir bay wataa heestan kale kambaala allaah raxme maxamed maxamuud cigebusi oo isagu halkan nagaga dambeeyey waqtigii jabhadii ayaa kaama bakor noogu yimi marka kaama bakor buu iigu dhiibay marka kaman iyo waxaasaanu ku duubna markii
دنبن إمي ويسوغا قديني إساغا مراح إسكالها هرقيسا 94 كي إمي مركاسا مركا دوباي أنو يدو فيديو الله يرحمه عبد الناصر يدد بضانوي مخا إقوصي بضانيني أي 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 توميا أيان محايا دي مصطفى معن لأي جيديها عبد الرشيد على حمريو مصطفى إنا نقلو مصطفى ديقوين اللو نترى ودن تيساونا ولا ياسا إنتا سي توميسي هسه عاد قاطو كلا دوين ما تشران هو هذا فوقس حبسنا وكان شاكينا يقصوين هذا نرش أنا يقول دعي ما يقف أمبا هسه إيش صدره يجيبه وقتي هسه ليبك ترى حويا مر مركا قارب هسه الله كل ما مرحلة تقص كان تاعي مركا مر مرحلة دي قد إما كان بره بشرة لقشرة مرحلة دي أو صار مرصد كشيء كيسين أيها الطبقة النام حيدا هست يكون من سواد قاعد سالونا سواد تعس وقعد هستا هذه والله هو كبر لكن وح أنا جها بيرة شخصيا يجاري مشرة وعي إن وقت قاعد في رقبة لا يضحي محاد قبضها ورتا وحنا هاي أنا هو قفان صاحب الهاي وعي أنا هو dan tayda iyo gurigeeyga iyo maharadeedii u badkay gumaan ku eka iyo fankayga een waqtigaana faraaqada lahayn waxaan hay dadka filimada jecel ee filimada daawada sax ayaan hay way gurigiisana iska dhex fadhiya way meel kale aan tigi way dhanka dalxiiska iyo cuntooyinka dad badan bay isweydiinayaan saxri muxuu dooqeydu ka yahay hay een markaas dhankaas hadii ba maanta lagu hadal xis baa lagu geeynaa ama waa lagu casumiyaa ha doono ciyaad ka yaran lahayd allah allah horta meel fog baa garaadin anigu waxaan ugu jecelahay wax la cunay bariis iyo hilib way meel oo tagaa waa walaal garanaya way waa raadiya bariis iyo hilib hadaan waayana de wixii kale helo ayaan cunaa cunada dad kale waan dhadhabiyaa waay markaad restaurant leedahay waxa doonaysaa inaad ogaato ولكن هذا كله تكتب وحي كذا دوي كذا معين كذا وناتسي وتقولت كيف هاي ديسته لكن عنا الله عنا حنا بوش على هاي سبحان الله حيرة سبك سحني يا ملعب له يبريس يهلب انت هاي ما دافس اسمه وي اه ان هذا بير بتر كيسة كسمة يسا وي مدة بير بيشرته ها انا بيو هذا خاني بدن تح وي بالكورن كسوين كي كاسو مري وصامي تبطع horta hiddoor qisooyin badan bay iga soo maray way laakiin mid iyo lamba iyo baan iigu muhiimsanna ee maxay hayday kaaga soo qaado waxa jirtay ee hiddoor waxa maalin maalmaha kamida yimi adigu ilaa 20-yannin xaafada biibsigan degana way oo wada xiran khamiis marka dadkeena waa la yiriidaa farabadan moqti sidiidaba tabadeedna nimankii markay yimaadeen bay waxay igu yiraahdeen way soo fariistay marka inaan baan markii hore wada sheer galay jirnaan oo lahayn meesha Ismaaciil la yiraa Ismaaciil oo la fadhiyay dabadeedna uu soo galay waxay yiraahdeen waxaan noodayaashi xaafada marka waxa la socda ay afhayeen ka dhigteen inaan yaro dhalinyaro ah way qoraban garka yar yar ee la baxday admoodeen diinta ku cusubtay halkaan u dhaafsiisnay way tabanaan ki yaraba hadalkii joojin waay marka waxaan ka xanaaqay wax igu yiri inama yar yar iyo habla yar yar ayaa aqal Soomaaliyada iyo xagga qoralka yar ee dambad dhistay yiri isla gala way marka waxa ila jooga 12 ciidana oo dadkan maxay ahaydeen hay'adaha qaarbaad ku soo qaata mala mashariic oo xaalad abuur oo nabadgelyo ilaaliyo xeelayo marka waa cusba way marka aniga qudhaydayda igu riday warwar ma garanaysa marka habeenka aways bay ahayd way dabadeedna wuxuu igu yidhi kalmadii markii igu yidhi de hablaan leey ayuu maan ku yiri horta kaaga yar sharaab way nimankiina waaweyn bay noqotay wixiisa wixii naasoo nina isku soo raacay hiddoor inaad kalmadda ula timaadaan way ma ilaahay baa idinku ogney jirto maya maana waxaan ku yiri caawi aways baa jira wallahi baydan albaabka ka baxeen baan ku yiri markaad aragtaan buu ayaan ku yiri maxay haydayaan waxa aad tiraahdeen markaasun baa ka baxaysaa way
ماشي انا نقول ان مالو قايد وطمي لها وحمي حافظه ودان موسى عري داكيش شقادة لعبة شقالي سيني هل كنا نقول هم بلين العين ولا العين ها هاي داي حافظه صار بسوك رسيم ايابي نقول بلعبة بكرات سمساكات سمساكول وابيتي على الكهرباء تمكي دمالي مثل حادي بيلقى لو حنقول هاي عينا فان كم بانكولي أنا أقول لك أنها تجدد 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 أنها ولكن ما نرى تو بكرفون قاتي بودي وحانو ينان تاو تغنى انتا سو تير وحانو كون دي وحانا دي يوروب كاكين تا حمان تا قولون كا داقن كحوم نغا تشوتي وين دي دي ينان تا تبدنا نوا نغو نسلا دي عيدة لنغان تالها ندقنينا نسلا دي عيدة خانيني ايين بيدال يارا دي حافظة ام جايد يدور على الكنكة هذا الهيو وحلا محايا هيدا عين كاس راكفت ما نقاط مسألة دي ايه دي اللي دو اي سنة الهي اللي بري وانا ايه قد اكتا وانا ايه صوت دارين وانا ايه بات كيبا انا ايه شيئ وحيا بها انا ايه يابي فنانين بانقرا مسألة نين فنانا بوا دليارد ويسكي كبريا ميت بانيري سالي يقول سامي يديكم اترى ماشي وحي انا انا تكفر قليل كوكاي بصوت انت رايح ها سامي يجي كم اترى بقى وي سامي يجي ماشي مهرب يا علي وي مركا وان والله يا طوان كوان انا ماشي كوكاي بها ها وي حمار يقوم يشرتو ريه باللي ما يقوم يشرتو ده وحي فنك أو أهلا أيوم با أيوم بنا نجوا حسونا هاي ده بدنا مركي دمبو حنكو رادر در ماشى أنا نجا عليه ده دولد أودان توحي ملا دولد على جهلا سامي قيبس يا حتى سامي قيبس كان ما فهم سرينا برد دمن دفع سامي جي كمله هني تلور مركي يقول هاي وحياة بها يقول ده لا يافك بنا حياة بنا با يقول لا يافك ما يوم انت شكاد من دويدي كشيكينيسيو مر ليري سهري مبيدي شي وحي هاي هنا دو عجيب باي حرتا وحن اسكو كحسنين دولدي سيراي وحي هذا ما يقصى مرة وي تبدأنا لابو قرون مال لو ميرود كلافة لدا ايام دو حيرا دا وني يوم مرقا ملح دا كبرا مسو مرقا يقوي سفهنسي مسو كورا ورن انت ماشي دعاية دو قدا هكذا عايدين ان انت ماشي كذا دعايد ما لنتي دنبنا إن إمكا نقضي مسؤول دامبو نقضي أو سمر تايم فاليو ما نسيسود بلتاد سنبو إسوا حالي سنبو رواتنا لهذا واي ما سيقو تري قبر مركا لندن بيكا سوا حالي سا ما سيقو تري محايا هاي داي ما سيقو تري سهروح ما يوحي سهر قف حاسك صورتك قش ما هي وعابين أنت دعائد هالقدعي ستدانا قصاصة لقولي ما صار كل محل لقولي عبر ساقه مركز لقولي محل هذي وحل يدي نين بره هذا العصي أي مش على الجسمي صار كولي ما هو تا سوسة قبل عنده يسوي دينه سا شو مقاله محل هذي أريد أسأل جوجل. يا لوجي بقى. أنا وحمل القبر ما أدري أنا وقفت بحين هيدايا أنا وحبيب وجوين بعنا. أرجع وحنا لي توقف مركز سوق تهاي ذوق. ما البقول قف حكى من يسوع. دينا بقولك بقول أنا صو معها. هذي. هذي لو محوج بيسعتي. كده ود سيارة كسر على ده بوي منشر. صح. مثل لو نشر قلنا على الكافر ده. يعني بحين هيدايا أنا بمالي لو تري. قرار هالك فرد أو قرار دي وش قاين السيء دولة دو وحدنا أنا هذا جوا ده صعنة إن سكان كارك عليه
ما هي طيب تكهلا يرفع ولا الباكي جالس ورا عينتي ولا هبسال بسرة بس أنت قلاصي وقلدي دو دو شقيني سو وحدونين أركان اللي هذا قرص عن واي مركا أنا وروح النقض ده برست اللي يسكا لسكا العالية ما كرنا سام مركا دللي كل قاربة سو على ويسا سو كورة برجع دبوم برتاحون ما أنت بدو ده فسا على تمويل كني من الفن اللي بتصوره دوري سام واي وحالا يقص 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 مريح هذه يا تطلع إن محي هاي ذي نحن حسوستا إن ضد سي أي دي ليهر دي جرا الباك وأنا شيء مشاهد وأنا سكت جرا أنا دال كان لقصة دسال كورا سكت قيلو عشرة هذا نعم صح نعمتي وحن وحن سمي تكو حيو هايستان سيارة ليبيا هدادور تنكو حري هدادور با حريستان بي طلقوان حرين لكن هدادور با يفن كان حرين دنبنا وغبعنا هدانا دي دوسيتي هدوسي مالون والبا عقابت هتا وحل يجربية تبنك هبين نمو أهل توتي يلبية تبنك شانلا وحالا ويمانا يهب نيركو على ويمانا يلبية تبنك شان مركا هدا بدكو حيو حب حيين إن يلبية تبنك دي أي سمد كالوريجيس لاين لا سعوان عادية ام maxay haydeen qaar bay timadeedii meesha telefoon baan laga xada dadka la garanayo oo dad la garanayo madaxa wasiir alla walaala marka inaan bay guuri sahray waxaan waa inaad fahanto kamaradana anigu ma aan haysan kamaradada meesha lagu tiro ام markii dambaan ogaade mar dambe de goor xeeriyo fandaal kala dhaceen markaas حاجة قاربة أنت يي مي يقول إنك راليها، سأقول ديها ورالي ما ديك أحد. أليا. ما علينا نيجو أنيو واحد حسوس تا دولة ده سبح فديا. أو بلها بدان تهاي. وهل كان واحد فدي؟ شيء صار مي عليه شيء أسكا ما شاء الله وسامي أي فدي. قرر داي قلت إنما ده بيجي سهر هالجنة فيل كاجي وكودي تيار كوكا. الله مسهر هالجنة بابي قلت سأقول ها. سيقولون أولا هو بلش رمضان يسامح سأقول محادعة سيقول دمال دوي هذا الشيء داني إلا ما تحد ليني أين دكو شواب مركا دينا كو شواب ما هين يسامح نعمتي وحيا بي يريرو عادي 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 آدم مركا وراء وبهليني لكن وحا يقول لي يابكو برنا ممانك انت يدوري ما دام ونظر كعنا المركا مرقا عبان ورينشري ملح لاكو برنا وي dabadeedna qaar kale marka tiisan ay kulan yihiin milix nookeen milix baa ku yara way lacab iyo xiyaabaha waxaaba la sameeyay bisheen dhahay iyo saami qayb si kaliyo iyo in wadada xaafada aan ka soo galayno marmar maxay haydeen xaafadu ay naga dhigataba maxay haydeen ay oo dhigtaan dhalinyarada xaafada qaar ka mid way midii laakiin iyagu yaa ku badan qoray itin waxay ku tir waxaanu doonaynaa inaannu maalinta afka hidaro ku qabanno waayeyban ee afka inaad ku qabato meesheeda laakiin dadku waxba cunayaan oo iibsanayaan dabadeedna meeshii baan ta xafladii baan dhignay xafladii markaan dhignay la meesh waa hudhaale ay waxeeda lacagtii ka soo baxday xaflada waa inaad nasiiso سأقول العك تحفلت ده كسر هذا حظي دي محاها ده ماشى مهرد الرش بالا قمة وح يقول شو هذا نكي حداد عجح حدوك كقادي ويدو نيم بمي واي مركي دم مسؤولين تي ماشى أي مثل يين بانو شاف واي أنكولي نين كانت صادرتين ماشان ما واحد بقول صادرتين إنه ده شو كدكتور يقف كشو كدكتور بالعك تقاطه عليا مسوين ومحاها مركبه ليك وحياة قصة مري وا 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 تبدأنا محا حيدايا هيدادو وحن السيري ما دام هاي مال دائما كل السنيي وقروح بدان تحاي مشاهدين تادي سودان قولا دينا تحاي مشاهدين تادي حس وقبة تضبية طبعا كي محا حيدايا أكتوبر تبدأنا
waxaan soo diyaariyay sharaabadii baan soo diyaariyay cunadii baan soo diyaariyay kaararkii baan sameeyay kaarar qurux badan kuugu qaalisanaa baan sagal jid ka soo sameeyay dabadeedna habeennimadii berriyo kale ay tahay haddaa waa mudda waxaa shaacinayn kaararka bixiyay aan dadka siiyay markay tahay maxay haydayeen berriyo kale xafladii tahay ayaa la yimi waxa laygu yidhi xafladaa waa inaad iska dayso محمد رشيد لو نشري بربري هرجي سلحي دو قاري كل قلم وحن كود ولا وحن أبا هنا هاي مركا إك أنت قل حيسي وحن قال حس بك وطن كل اللي دي وايد محيدا أيا وطني قال ده مركا أنا اللي قاري وما قلنا حس ب محا هذي سومال أنا وما قال ده بدنا شو حن واحد كسر عطا حس بجام دقال كي واحد يوصي بطي ها دقال كي يوصي بطي طب هذا نوع حنو يا راي محن ترشيد بان كوري ولا الساسة ده هذا بريت ولا دوني أنا أيضا مشاهدين تي حفلة دو سمية حفلة دي بلا جديدة ورقد بلا يك أنا طب هذا نا ورصحافة بان سمية بعشي بان دقاي طب هذا نوع حن كوري أنا قوم سمية حفلة دن قف اللي بقول إيه تبان قف بقولي هذا خصمة إن كرابان كوري ما هم ملكي لياتين لا عيم dabadeedna subaxdii shantii subaxnimo adu shantii iyo shan iyo afartan miyaad baa telefooniga soo dhaca dalalo sahra meeshaadii aariyu baa ku xeeran inan baa markaa ila soo hadashay eeriyadaad gelin saan ku aariyu walaal maxaan sameeyey masal leegu yiri maxaa haydaya ma garan nebal balka waa nimi waxa leegu yiri ma geli kartid ساخود ما هرد ده يعني قال كره ما قال كره طب ده النوع حي ما قال يجي اللي بكي خطرة دي وحي يسوي ده سوى هذيك واحد عيد ما قال كره ساخود السبب مثلا يقول لي واحد سمعنا يسا هذا يشوف أمر بانه يسنا أمر بانه يسنا شو هذا يروح يسنا ما كنا مشاهدين تنا ها تليع إذا نها بيجي ولا أرضا أتقا هذا يصير كريم ما بدأ يوحاسه ساخود يصير نو تجمعي محا هذا ما شيء ذا في سداي لأن حفلة بن وباب ضد بن حفلة قبلي أمر بانو هاي السنة بري ولا جديد مركا على رحمة مشاهد بيح يا قهر لنتي ميسك سراكي شهور تيسة وتتالج سكال سام نين كروم الله يرابي يمزي بيل سهرة ما هو مشاهد بتشوكة نمر هل خاصة متقني شركة شرائي دي وصحافة ذات كيف قبلي ونسكة نيمزة أسكرتي أو دستيشن تيو يمادين تاجن أنا kaagagii iyo cunadii aan sameeyney wixii aan dhaniyo shaah iyo wixii la cunay maxaa haydayaan inaanan anigu qabyaalad garanayn oona waxba ka garanayn waxa la ii soo diray muuse biixi iyo cabdiraxmaan soolteeko anigu jas waxa iga ahayd un raggii daan daawicinay xafladu sameeyo xus wax kale igama ahayn waxaanan maxaa haydayaan soo casuumay ibraahim dhegoon ibraahim dhegoon xataa xabad baa lagu qabtay oo nimankii ha askartaad ku qabto markaa waan garan waayey nacamtii marxaladahan dee dadkani soo mareen iyo sideela dhibteera dee quriga loogu qabtay waxaa la ii soo diray muuse iyoba iyimi iyo cabdiraxmaan soolteeko dabadna xigmada way dhammaatay waan ku shaydaanka iska naaro iminka waxaad tahay muxaafid waqtigaana waxaad ahayd mucaarad labada xukuumadood ma kulmiyo uunbay ka wada dhasheen dad badan bay isweydiinaya sahriyi xukuumadda tan waxay ku taageeraysaa qabyaaladu ay xukuumaddii hore uga sii horjeeday maxaad arrintaa kale aqaan horta
حكومة دهورة وحان وقت جانمي وحان كوبي راي حسب جا وداني لايرا. واي. ده هدية قبيلة دي شرطة خابو كمان بيرة. محا هاي بين. إسكو دعي يقولون حكبلا مهون مطان كو بيرا حسب جا وداني. إن هربنا فرطاي. ويقفكم مركو ميلي هي اللي بوسي هجابو. وحين ود كل بوش هاي ما كان الله ميل لو بوسي هجابو. عادي. تحس هرت كان تي اسكو دعن يا حمد. وي. محا هاي ده ما كان حس بقى قلا. حكومة دن موسى بيحنا. ده أنا بدي هذا ما قلا يدنا بدها يدنا صلاش. وي. هاي. تحس لكن سي اي دي بليس ودرتشو بليس ودرتشو ده مرد ما دو غاني ساسا وقتها محي هاي ذي لغوه هايستي وحا لغوه هايستي مرد ما دو غاني ساسا سياسة دانا أنا قف سياسة نقوم كرمي أنا وحان هل كان كو هايستو ولا يمكن برتينا وحيالا غار إلى شدبان أرمبا محي هاي ذي برجا وحيما وحي أن هايستو وشي يجري سيدي يا موقتنا ونشيك ترى. عادي. هاي. وي. حسبي وي. ها. مدة كوشرتي. سداد وغاب حضي. ان هرتا حسبي وداني وانكو بيري. ان دي حسبي داد بدن كوشرين بها. اد بوبر ما داد لجران ايو. داد محا هاي دي ان تن دن كالي. سومال لان تن دن كالي. داد شرف لي. داد كاسا كوشر ما كان كو بيري. وي. حسب دار تشوين كذا مع سنان واحد لكن مالين معلومها كم إذا مركا واحد لدونين لبس سنة سنة دي ستيد بدور دي سيرة لا قدره وي أنا واحد أنا هدت كي كسور شيء ذي إن لا قدره أنا يدت بدنك وي ده بدنا واحد سراعي إن إفرو يدور يسيتسلو صدق الله سيسرع. وي. وحيلا صوشرين، أنا مرحلة مصعد وحيلا صوشرين، كلمية صوشرين. وحي إبراهيم مهدي بوبايو بورا مكاسوس على إلا صعد ويدير ولاد. مياد مقشي. هاي سنة دي ستيد بورا لوغوتراي. ما دعي صدق إنه حنا لقى دعي إن أنا دعيني. تتبددنا وحنو يسوغنمي أمباسدور تبددنا مركي شركي أيا أيا لقب صدى إرو إرو كتو عابي كيرو لما نولي وحايا كما بين كما شيء كاري وين أنا قدور حسب قوي قدم بي مرضا بصوكا سعيد سلو يقدم بي أنا قدور بصوكا أنا وحنا ذاك كاميرا دلعي إن لو قدروا سنة دي ستيت بول حكومة دي كلية. وي. مركا ما قبيلة دي سانا. وي. عندنا هنا عرف له. لكن هنا قنعين واي. إلا مركا تسوق اللي صدد باك ولا صعدة. ضد باد لا ديك غيره. ما فهمتي. وحينا خيرين نقطة مركا قالوا خيرها ما نقرني لكن وحينا وحي نقطة. ونين ولي بوكو كم مسؤولية ضد بوكو مسؤولية. أما فاميلي هاو تاغيران أمي مبدي إيساكو تابيران مركا أنا قماش أنك أروح أقول أنت تصدح من إسكورها عدين أو ضدكي كالوردن كتكتين أو تقوان سوء قادين حتى على الأقل موحد قرون ويدين رقا كوصو النقضو وحي أسوء قامسين كالوردن شبه إلا مبارلمان كو مركا عبد الرحمن نكاها قدومي أبارلمان كوها واحد شوقي ماشى حلبانة بدنو يشوقي إنه مركاين هاي هذي كوي إذا سجى صار عيّ كوا كل مية وطن كبيرة ويشوقي مركا مركا سنة هذا إن أنا هواي راتي أنا داعت كأخين وطن إنا ينقضان محا هذي إنا قرن كوتليا ويا أنا وح يلقوا نيد إن دورد السيرة مركا ده دورشة ولا قالوا ولا بدلوا حسب جنوه في وحاول في الدولي محاك هذا لك مركادي تتكي وتتكي أنو أنو حتى سيد اللوجة بحمن قرني حسب له إن بان الله اللي مكا وحن نسكو دحلا إن ماشي دحديد نبان نسكو دحلا إن إيه بكو سيرة ما
لكن مركي أنيقة يدتكي مني يدتكي كل رقم حافظ بليدي شلابي بي نجس بحدا دواء عار محمد دواء وانا دارين كل لو عاية محي هاي ذي دواء هبلهودي مركا دوسير نمو يوم شاهد نمو يو عد هل كابا استدكت تنبير كقفك بناء آدمك أيها بديدي إن عار لعايو حلق الشيء دي إنتان دول قادين إن اسمه أركي يقفل ببراها بشده ولا قوة ترى
مركا أنا جو حي قدقني ده محي هاي ذي وحنا قياسكو قياسي كريم إيموشنال بان غضو والله هب ما نتي وان وانسكو يوم حنا شو ويلي رجولون ده والله السودان كي يقبل هذا هذانا محمد كهندي وفقران يا هل جنكي يو محي هاي ذا مرحلة لا صام ريو وحنا صام ريو أيو قرانيا مركا ده ولكن هناك اشخاص يمكن ان يكون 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 هناك اشخاص يمكن